عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في الحلقة 94 من قائمة تطبيق اللغة الفرنسية، أي التكلم باللغة الفرنسية بسهولة. إذن أنا أحاول أن أعلمكم كيف تتكلموا باللغة الفرنسية وبطريقة سهلة جدا. وقبل أن أبدأ الدرس مشاهدينا الكرام، أطلب فقط أن تشاركوا الفيديو مع إخوانكم. حاولوا أن تشاركوا الفيديو مع إخوانكم وأصدقائكم وأحبابكم عبر الفيسبوك أو الواتساب أو تويتر، وذلك بالضغط على بارتاجي وهي أسفل الفيديو أو مشاركة. إذن سأبدأ الدرس على بركة الله. Tu as une belle chambre. Tu as une belle chambre. لديك أو لديك غرفة جميلة. Tu as une belle chambre. Tu as une belle chambre. لديك غرفة جميلة. عندما نريد أن ننطقها سنقول Tu as une belle chambre. Tu as une belle chambre. إذن tu as une belle chambre. Tu as une belle chambre. يمكن أن نقول Tu as un beau livre. Tu as un beau livre. قلنا tu as une belle chambre أو tu as un beau livre. إذن beau تستعمل للمذكر pour le masculin. belle تستعمل للمؤنث pour le féminin. إذن يمكن أن تكتب beau جميل في التعليق. اكتب beau جميل، وبال جميلة. اكتب في التعليق beau جميل أو بال جميلة. livre كتاب. livre كتاب. وشامbre غرفة. une chambre belle chambre. un livre beau livre. une maison belle maison. un cahier beau cahier. إذن tu as un beau livre. إذن هنا tu as ليس auxiliaire لأنه متبوع بun beau. لذلك tu as هو la conjugaison du verbe avoir au présent، أي تصريف الفعل يملك في الحاضر. avoir. tu as un beau livre. يمكن أيضا أن نقول كريم a un ami qui s'appelle Rachid. Karim a un ami qui s'appelle Rachid. Karim a لديه un ami صديق qui s'appelle يسمى أو الذي يسمى رشيد. إذن كريم a un ami. كريم a un ami. كريم a un ami. أو كريم a un cahier. إذن كريم لديه صديق un ami أو لديه دفتر un cahier. a une voiture. إذن a لديه كريم a une voiture. أي يعني ممكن أن نعوض كريم il. il a une voiture. أي هنا il ضمير شخصي يعوض كريم. أو يمكن أن أقول عندي أو لدي أنا، ليس كريم، لدي une voiture. j'ai une voiture. J'ai une voiture. لدي أو عندي سيارة. أو tu as
tu as avec AS tu as une voiture لديك سيارة أو tu as une belle voiture يعني ستضيف للجملة belle une belle voiture. إذن الجملة سهلة. إن كنت تريد أن تتكلم مع شخص وتريد أن تقول له لدي سيارة جميلة يمكن أن نقول j'ai une belle voiture. ولديك أنت سيارة جميلة tu as une belle voiture يعني ستتكلم بسهولة. فقط تابع معي الدروس وتابع الدرس إلى الأخير. إذن كريم a un ami qui تعني الذي s'appelle. إذا قلت je m'appelle اسمي. وإذا قلت il s'appelle رشيد qui s'appelle رشيد الذي يسمى رشيد. إذن كريم a un ami qui s'appelle Rachid. Nada a une amie qui s'appelle كريمة أو فاطمة أو ما شابه. سأمر إلى الجملة التالية. مثلا أريد أن أقول لا أعرف لماذا لديها دائما عيون حزينة. مثلا لا أعرف لماذا لديها دائما عيون حزينة أو لا أعرف لماذا لديها دائما وجه حزين مثلا. إذن je ne sais pas لا أعرف لماذا pourquoi je ne sais pas pourquoi il a لديها toujours دائما les yeux عينين أو عيون triste حزينة. je ne sais pas pourquoi elle a toujours les yeux tristes. je ne sais pas pourquoi elle a toujours les yeux tristes. إذن je ne sais pas. إذن je sais أعرف. إذا قلت je sais pourquoi elle a toujours les yeux tristes يعني أعرف. إذن قبل أن ألون سأقوم بالترجمة وبعد ذلك سألون كلمة كلمة. إذن لا أعرف je ne sais pas لا أعرف pourquoi لماذا elle a لديها toujours دائما les yeux tristes عيون حزينة. إذن ne pas سأبدأ ب ne pas وليس je sais. إذن ne pas تعني لا. ne pas تعني لا أو ليس أو لم. ولكن إذا قلت je sais أعرف. je ne sais pas لا أعرف. إذن أكتب je sais في التعليق أو je ne sais pas. je sais je ne sais pas. أكتب في التعليق je sais أو je ne sais pas. pourquoi لماذا. pourquoi لماذا تعني pourquoi. pour تعني لي أو لأجل. quoi تعني ماذا. إذن لأجل ماذا أو لماذا. pourquoi elle a قلنا il a تعني لديه هو. وelle لديها il a لديه. إذا استعملنا elle il a toujours les yeux tristes. tous les jours دائما. tous les jours تعني دائما toujours. les yeux tristes أي عيون حزينة. je ne sais pas pourquoi il a toujours les yeux tristes. je ne sais pas pourquoi il a toujours les yeux tristes. أعيدوا معي نطق الجمل. انطقوا معي الجمل. je ne sais pas pourquoi il a toujours les yeux tristes. إذن elle a deux L لأن هنا تكلمنا عن المؤنث وليس المذكر. il للمذكر وال للمؤنث. vous avez une belle maison. vous avez une belle maison. لديكم منزل جميل. إذن
أسرع الآن لأن une belle maison تعرفون une belle هي جميلة maison منزل. vous avez إذا قلنا j'ai une belle maison لدي منزل جميل. tu as une belle maison لديك منزل جميل. il a أو elle a une belle maison لديها أو لديه منزل جميل. إذا nous avons لدينا vous avez لديكم. إذا vous avez لديكم une belle maison منزل جميل. vous avez. أو مثلا يمكن أن نقول أنت مريض مثلا بالحمى أو إنفلونزا. لديكم حمى أو إنفلونزا. vous avez une grippe. vous avez une grippe. لديكم vous avez لديكم une grippe حمى أو إنفلونزا. vous avez une grippe لديكم حمى أو إنفلونزا. une grippe grippe أي حمى. vous avez une grippe. ولكن لم نتكلم عن nous avons. nous avons مثلا إذا أردت أن تقول لدينا شقة في باريس مثلا ستقول nous avons un appartement à Paris au centre-ville. nous avons un appartement à Paris au centre-ville. إذن nous avons قلنا j'ai tu as et là nous avons et nous avons لدينا. إذن لدينا شقة في باريس في وسط المدينة. إذن nous avons لدينا un appartement شقة appartement شقة à Paris في باريس à Paris à تعني في Paris باريس au centre ville centre وسط centre le centre وسط ville المدينة. إذا nous avons un appartement à Paris au centre ville. أو يمكن أن تقول nous avons un appartement. nous avons une maison. nous avons un cahier. nous avons un stylo. nous avons un livre. الآن سنستعمل مثلا ils ont. مثلا سنقول جيراننا الجدد لديهم طفل مثلا أو طفلين أو 3 أطفال. إذا قبل أن أقول جيراننا الجدد لديهم 3 أطفال سأقول مثلا لديهم درس فرنسي فقط. لن أقول جيراننا الجدد لكي يظهر لكم تصريف الفعل avoir مثلا. ils ont un cours de français. ils ont un cours de français. لديهم درس فرنسي. إذن ils ont j'ai tu as et là nous avons vous avez ils ont. إذن ils ont un cours de français. un cours درس de français فرنسي. أو يمكن أن نقول ils ont un cours d'arabe. أو يمكن أن نقول ils ont une maison لديهم منزل. أو ils ont une voiture لديهم سيارة. إذن ils ont un cours de français. الآن سنعوض ils بجيراننا الجدد. سنعوض ils بجيراننا الجدد. سنقول nous nouveaux voisins ont 3 enfants. nous nouveaux voisins ont 3 enfants. nous nouveaux voisins جيراننا الجدد ont لديهم 3 enfants أطفال. إذن nous nouveaux
voisins ont 3 enfants. Nos nouveaux voisins ont 3 enfants. أو nous voisins سنحذف nouveau. Nous voisins ont 3 enfants. أو les voisins إذا قلنا nous voisins أي جيراننا ont لديهم 3 أطفال. Nos voisins ont 3 enfants. لن نقول الجدد، لن نقول الجدد. وإذا حذفنا نو ووضعنا مثلا les voisins ont 3 enfants. الجيران لديهم 3 أطفال. إذن لي تعني les voisins الجيران ont 3 enfants لديهم 3 أطفال. وإذا قلنا voisins ont 3 enfants. جيران لديهم 3 أطفال. جيران لديهم 3 أطفال. يمكن أن نقول ont. Les voisins ont une voiture. إذن الجيران لديهم سيارة. يمكن أن نقول كما سبق أن ذكرت من قبل belle voiture، أي الجيران لديهم سيارة جميلة. أو beau jardin، un beau jardin. Un beau jardin. Les voisins ont un beau jardin. Ou un joli enfant. طفل جميل رائع. joli لطيف joli. enfant لن أضيف اس. أطفال إذا أضفنا اس تصبح أطفال، وإذا حذفنا اس تصبح طفل. enfant طفل. les voisins ont un joli enfant. les voisins ont un joli enfant. إذن يمكنكم مشاهدينا الكرام أن تركبوا العديد من الجمل، واكتبوا في التعليق العديد من الجمل. حاول أن تركب مثلا 5 جمل في التعليق أو 6 جمل في التعليق بهذه الطريقة، باستعمال le verbe avoir، وباستعمال مثلا بو وبال و اكسون و اي و او. يعني حاول أن تستعمل الروابط، أن تربط بين الجمل بالروابط. وأطلب منكم أن تشاركوا مع إخوانكم وأصدقائكم، فقد طلب مني العديد من الأشخاص أن أضع هذه الفيديوهات عبر الفيسبوك أو تويتر أو الواتساب. أنتم اضغطوا على بارتاجي أسفل الفيديو وشاركوا هذه الفيديوهات عبر الفيسبوك أو الواتساب أو تويتر لتعم الفائدة. وأيضا يمكن لمن التحق بنا مؤخرا أن يشاهد برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر بالضغط على الروابط أسفل الفيديو أو الضغط على علامة إي في أعلى الفيديو على الجهة اليسرى، وسيجد جميع القوائم، أو فليضغط على لا لونغ فرونسيز وسينزل إلى الأسفل وسيجد مجموعة من قوائم تعلم اللغة الفرنسية في 3 أشهر. وشكرا لكم، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم. وشكرا لكم.